اے گھر جو ڳئی ہے تے ہک تریمت دی نندر اکھڑی ہے، اوں آکھیے ڳچی کپݨ آلی آئی ٻیٹھی ہے۔ او پچھے اٹھے توں بزرگ کوں اٹھا لے تے ہا تے سدھا سادا۔ تے ٻیاں یکیاں تریمتیاں بزرگ دے اتے چڑھ ڳن۔ اوں آکھیا کیا ہے؟ یعنی ڳچی کپݨ آلی آئی ٻیٹھی ہے۔ او پچھے بزرگ کیا پیا آہدے؟ دھار وو۔ دھار وو، ساݙے گھر اڄ ڳچی۔ میں وی پیار کیتا ہا، میں وی یاری۔ جیڑھا زور نال چڑھݨ والا شودا والا اوں آکھے، دھار وو، ساݙے گھر اڄ ڳچی کپݨ آلی آئی ودی اے، وہی زور کیتی۔ جوان بیٹری چائی تے بیٹری چ ٻالے نے اتے سنڄاݨ کیتے نے۔ بھلا اوں ٻڈھڑے کوں آہدے پئے نے تے نے فلانی ہے۔ بھلا کیا پیا آہدے؟ میݙے ٻالاں دا پشواش کڈھوا گھدی۔ عورت کُبھی تھی ڳئی تے چھوہر ایویں جھاتی پئی تھی، اوں آکھیا، اماں اے کیا ہے؟ نے پیو تیرا گراج ہے، ٹرک کھڑیندا رہندے۔ چوتھا پڑا پیا ہوندا۔ اوں آکھیا، میں تے آئی تھی کہندا ٹرک نہ آئے۔ او بھی رات دا تے او ڄنگھاں چا تے سٹے تے پچھوں ٹٹے لڑکے کھڑے۔ چھوہر دی نندر جو اکھڑی، او کیا پیا آہدے، چلو پئے، چلو پئے، ہک ویل فقط ٻاہر ہے، باقی ٹرک یکا وچ ہے۔ پاݨی جوان جھاڳدا ویندا، اے کپڑے اتنے چا کے انجھن منجھن صفا تھی کھڑے، ایݙو جیتی تریمتیں دا ٹولا آ ڳئے۔ تریمتیں بندن کاکا کے دھیریں بھیݨیں آلے نے وی کھلے آیا تے مئی شاید تہاݙی تاں چاوݨے پتھے ودوں۔ عاشق آہدا پیا معشوق کوں، عاشق دا جہاں دی جا تے پݙ نکتا ڳیا۔ ٹھاکا حک ݙیکھو، سکول ونڄو سبق نہیں ہوندا، ادھر ٹھاکا ݙیکھ میرے نال۔ پچھے عاشق تے معشوق دا ٹکرا تھی پیا، شرمساری کنوں متاں معشوق میڑھاں ݙیوے۔ پچھے اڳوں دے عاشق ٹپیا ڳئے، معشوق ہار تھئے۔ آکھے تے اڄ الایا نہیں تھی، تے غلطی کانی تھئی، تے اڄ ٹپیا کیوں ڳئے؟ ترائے کروں دلا میں تے عاشق پچھوں ݙٹھے تے معشوق والا ڳالھ یاد آ ڳئی۔ معشوق کیا پیا آہدے، اچھا آکھے تے پݙو آپ تے رسو آپ۔ میں کہیں ڳالھ تے میں کھڑدا نہ، میں تاں میݨاں نہیں، میں تاں ݙے ݙتے۔ جوان میں تے مہمان کتھائیں کو مال سرکائے نے۔ کتے انہیں دے بھاڳے ہن۔ ٻٹاں شٹاں مار تے آپت صلاح کیتی کہ انہاں نے فجر کوں چرکے اوسوں ہک مہمان دی ٻٹ ݙیکھسوں، کتے کوں ٻاہروں تے نکلݨ ݙیندے۔ اس مالک نے ہک پتر دا ٻال، انہیں کوں کوئی محبتی ہوندے نے، اوکوں چئی جو آنے والا، اوکوں وسر کے گھر پئے ڳئے، او پتر دا ٻال اتھائیں رہ ڳئے وسا کے۔ جی میں جنا کتے دا پتر ٻیٹھے۔ او پچھے جوان جو اٹھے بتی ٻالے تھی، پہلے جن اندھارا اٹھے، او چھوہر سنبھالے پئے، اوں ولا سݙے، انہیں سݨیا کانی، گھر پئے ڳئے۔ انہیں جو ٻاہر ہے، جنہاں توں سمجھی ٻیٹھے ہیں۔ انہیں دے مال سکائے پچھے وݙا ویلا تھئے تے اوکوں پیشاب وݙے زور کیتے، ایویں جو در لاوے کتے چئی آوے۔ کتے ٻاہروں نہیں نکلݨ ݙتا اوکوں۔ پچھے جوان کتے دا پتر ہا۔ ٻال دی ستھاݨ چا رٻڑ چھکے تے اوندی ڈھونگری نال چا ڈھونگری لئی تے اوکوں ہنگݨ شروع کر ݙتے۔ اوندی ستھاݨ ݙٹ رکھیے تے ٻئے کھڑ تے آرام دا ٻہہ تے او ہن پار سوا ݙینہہ چڑھ ڳئے۔ آئے جو ہن اڳواں وین تے کترام دی ہواڑ اٹھی ڳئی، لبھدا نہیں۔ چدھارو ݙٹھے نے، زہر کانی قسم۔ لبھدا نہیں، اٹھی ڳئے تو۔ جوان پیا ݙیکھ بھینکیا، ایہو چھوہر تے نہیں ہنگی پیا۔ ایویں چھوہر دا رٻڑ چھکے نے۔ جوان پیا ݙیکھ، یارا چھوہر ایتلا نہیں ہنگدا۔ اتوں مہمان آکھے، اے تہاݙے کتے بھاڳے تاں چھوہر ہی توں ڈھیر ہنگسی۔ اے کتے بھاڳے تہاݙے تاں۔ اے کتے۔ اے کتا تہاݙا بھاڳا تاں۔ کولوں ویندا، آ جا، داؤ میری ڳالھ سُݨ، وݙا غلام قادر خان، وݙا توں ہی ویا، توں لکدی نہ فائدہ، منہ جپدے۔ فقیر ویندا رچھ چھکی۔ اڳوں سوار پٹ کھڑا پٹیندا۔ سوار۔ اڳوں سوار۔ پٹ کھڑا پٹیندا۔ رچھ تے سوار آپت تے بھڑ ڳئے۔ فقیر ٹپ ݙے وݨ تے چڑھ ٻیٹھے۔ او جلے سوار کپے، پچھی ایہو رچھ بسیے، پچھے رچھ وی ہتھ ٻدھے۔ ہتھ ٻدھن دی اتوں فقیر پیا آہدے، اے سوار ہے، ایکوں کیا ہتھیں ٻدھے نا؟ اے سوار۔ عاشق آکھا معشوق کوں، میݙیاں لکھاں فرمائشاں منیں نی، میݙی ہک فرمائش من۔ اوں آکھے ݙس۔ ہنے میکوں جتی سوا ݙے۔ تلے آلی۔ اوں آکھے جتی میں سوا ݙینداں، میݙی ہک فرمائش منیں تے نے ݙس۔ ہنے جتی پا تے ہمائی ݙیسیں۔ ہنے جتی پا تے ہمائی ݙیساں۔ عاشق تے معشوق دا تے وعدہ ݙچ ڳیا۔ سال لڳن بھانویں ݙیہاڑے لڳن، او جتی سوا تے ٹپ ڳئے۔ دریہہ ݙچ ڳئے۔ ہݨ پڄ ڳئے نوں معشوق دے پائے کوں لڳے پتہ، پچھوں ہولے ہولے لکدا، انہیں ݙوہائیں کوں پتہ کائنی۔ اوں جتی معشوق کوں پوائی ہے، ڄنگھاں چا تے سٹیس۔ ہݨ تلوں معشوق لئی پئی، ایݙا ساں ہمئی تاں میں اونوں گھندا پئیں، جتی ہنڈسی چوکھے ڄاݨے۔ اتوں اوندے پائے آکھے، ایویں حفاظت کیتے تاں 5 سال کݙے نہیں ویندی۔ نہ تیݙے پیر بھوئیں تے اوسن، نہ اے ہنڈسی، تیݙی ساری زندگی کوں کافی ہے۔ جوان دی نویں نویں شادی تھئی۔ اوندی گھر والی ایہو جی چنڳے ٹھالے دی عصر نال بسترا بݨا تے سم ونڄے۔ عصر نال۔ سارے نے پھیری مرن آیا۔ بسترا بݨا تے سم ونڄے، پئے جو آوے، سوڑ کوں ایویں جو چاوے، پھوسے نال لٹی ڳئی۔ پئے آکھے بھلا وی اے کیا؟ آہنے سڄݨیں دے تحفے ہن، سڄݨ سنیہے پٹھیندن۔ جوان ککھ چا جلے ہوندے آوݨ توں اڳیں جو آئے 10 منٹ۔ آپ جا بسترا بݨائے تے بسترا بݨا تے کھیس تے ہنگ رکھیس۔ ݙوجھے کھڑے تے سم تھئے۔ رن دے کھڑے ہلی تے دھرکی ہے۔ او ݙوجھے کھڑے تے پئے ستا پیا، ایویں جو سوڑ توں چاتے ہے۔ پئے کوئی پیا دے، نہ کیا، اے کیا کر رکھے؟ اڄ نے سڄݨ آپ آئے ٻیٹھن۔ اڄ سنیہے پٹھیندن تحفے، اڄ خود آپ آئے ٻیٹھن۔ آپ آئے ٻیٹھن، سمجھو اے ظالمو۔ بلوچ ویندا پیا، چھوہر کوں چاتی ہے، ریوا نہیں کو آکھدے نے، اے وال بݨا چھوہر دے۔ او ڄٹاکا ٻالا نہیں، جیݙے کیݙے سڑکاں بݨا کھڑا۔ بلوچ دے ولے چھوہر کوں ݙیہدا کہ اتے پھٹ ڳئے۔ اے نے وال بݨائے نی، یہ رکھی تھارا کے دی۔ اپݨی پٹکی لا، ایں آکھے ہݨ ایں مجاہد تے ایں ولا بݨا کتے تھی، کوئی یہ رکھی سارا سڑکاں بݨا رکھے نی۔ ایں یہ ہی بݨا۔ بلوچ گھن ڳئے چھوہر کوں گھر، جیڑھے چوک ونڄے چھوہر کرے، ابا جلیبیاں۔ وت کوں ٻئے چوک تے گھن ڳئے، وت کرے، ابا جلیبیاں۔ بلوچ کیا کہ چپ گانی۔ چپ گانی۔ جیڑھے ککھ تے بلوچ، جیڑھے بدل میں پکوڑا جاندے۔